السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام، إن الله كان عليكم رقيبا. يا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. ألا فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدى محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، ألا وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. يقول الله تعالى وتبارك في الكلام المجيد والفرقان الحكيم بعد أعوذ بالله من الشيطان الرجيم. إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا لتؤمنوا بالله ورسوله وتعزروه وتوقروه وتسبحوه بكرة وأصيلا. وقال النبي صلى الله عليه وسلم: لا يؤمن أحدكم حتى يحب لأخيه ما يحب لنفسه، أو كما قال عليه الصلاة والسلام: رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي، رب زدني علما، سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد.
اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم أعز الإسلام والمسلمين وذلل الكفر والكافرين. اللهم آت ركابنا وركاب آبائنا وأمهاتنا وإخواننا من النار. ربنا افتح بيننا وبين قومنا بالحق وأنت خير الفاتحين. اللهم إني أسألك الهدى والتقى والعفاف والغنى. رب ارحمهما كما ربياني صغيرا. واغفر لنا وللمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك غافر الذنوب والخطايا برحمتك يا أرحم الراحمين. اسلام دین وحدتا فرقانها فرقانها ایمان روح جان اسلام دین وحدتا فرقانها فرقانها خالق کنی مالک کنی حاکم کنی خالق کنی مالک کنی رازق کنی حاکم کنی کنسون رهبر جانها قرآنها قرآنها ایمان روح جانها برهانها جانانها جانانها ایمان روح جانانها
سریتری اللہ تعالی حق یس اللہ تعالی سون حقیقی خالق سون حقیقی مالک زمین و آسمانن ہن پود کرن وول للہ ملک السماوات والارض زمین بچو اللہ تعالی انسان خطر بحثیت فرش اور آسمان کورن کھڑا سان خطر بحثیت چھپ رب فرمان زمین بنو فرش میں تہند خطر آسمان کورن چھت کھڑا تہند خطر وما بینہما وما تحت الثرا زمین و آسمان اندر یہ کیسا پود کورم حتی کہ تحت الثرا رب فرماون یہ سوری شو میانی قدرت کامل ہچ اخ بڑ نشانی امی باوجود چھن لوکن تگن اللہ تعالیٰ پنن پرزناؤن پنن معبود برحق پرزناؤن درود و سلام السن کائنات کس رہبر اعظم سید الاولین والآخرین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم حمد و سنت درود و سلام پت سانیز کی موضوع عنوان چھ حقوق النبی صلی اللہ علیہ وسلم یعنی پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم سن تم حق یم کس امتی اس پہ لازم چھ علماء کرامن کرامو چھ یمن ہن تعداد دہ کورمت بیان اگرچہ یم حق مقید چھ شریعت پانے کرمت یم حق چھ شریعت اسلامی ہن مقید پانے کرمت مگر جمع چھ کرمت علماء دینو گوڈنیک حق اس اکس امتی اس نبی اکرم صلی اللہ علیہ وسلم دیش سگو الایمان به نبی رحمت صلی اللہ علیہ وسلم اس پہ ایمان آن دویم حق اتباعه رسول اکرم صلی اللہ علیہ وسلم اس مکمل اتباع کرے تریم حق محبته پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم سوئی مال و جان خود حتیٰ کہ پنی پان خود زیادہ محبت کرو سوری محق الذب عنہ نبی رحمت صلی اللہ علیہ وسلم سن دفاع کرو پونچ محق النصر لدینہ نبی رحمت صلی اللہ علیہ وسلم سن دین اسماعین و مددگار بن شی محق توقیرہ نبی رحمت صلی اللہ علیہ وسلم سن ادب تا احترام ستم حق الصلاۃ علی نبی رحمت صلی اللہ علیہ وسلم اس پر درود و سلام سوز اوٹم حق موالات اولیائه و بغض اعدائه نبی رحمت صلی اللہ علیہ وسلم سنن دوستن سے دوستی تھاوی اور تہنن دشمنن سے دشمنی تھاوی بغض تھاوی نیم حق محبت اہل بیتہ و صحابتہ اہل بیتن ہن محبت بی محبت صحابت الکبار رضوان اللہ تعالی علیہم اجمعین ہن دہم تو آخری حق اجتناب عن الجفاء مع النبی صلی اللہ علیہ وسلم بے وفائی کرنش اجتناب کرن یعنی رسول اکرم صلی اللہ علیہ وسلم سوت بے وفائی کرن کی یم گئی تم دو حق یم اکس امتی اس پر چھ نبی علیہ الصلوۃ والسلام انتائی گوڈنیک حق اس میں تہندس خدمت اندر بیان کر سہ گو ایمان ان برذات مقدس جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تشاری اسم آنو نبی رحمت صلی اللہ علیہ وسلم اسن باست مبارک پت چھو اللہ تعالی سن حکم تمام لوکن تمن ایمان برذات مقدس جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ تو یوڑا گسید سورہ تغابن پڑی و آیت نمبر اٹھ اللہ تعالی فرماؤن فآمنوا باللہ ورسولہ
imanını Allahu Teala beni iman tasındır Resul sallallahu aleyhi ve sellem. Yüşün insan ne yok var ne yok var. Belki şu cennat ki mukallaf taravna ümit. Dimanen iman. Barzati mukaddes Cenab-ı Muhammedur Resulullah sallallahu aleyhi ve sellem. Sure-i Kaf ayet number 23 ta 31 to yola geçit bölüyor. Allah Teala fermanı ve iz sarafna ileyke neferen minel cinn يستمعون القرآن إلى آخر الآية. رب فرماون أشهد سوز جنن هو ذاك جماعة كهيكون يا رسول الله صلى الله عليه وسلم. تو هذا شو القرآن بارن؟ تمو جنوبوس بون يا القرآن بارن؟ تمو أن أكبر إيمان أو أن بدتش بندس كومس تداوى تيم تاين أن أكبر إيمان. گو انسان سوچ جنات تی مقلح اللہ تعالیٰ ہن ٹھہرائی میں تیم تیانین پیغمبر آخر الزمان صلی اللہ علیہ وسلم سنس رسالت اس نبوت اس پڑھئی ماں مگر سوال چھو عزیز مسلمانو اللہ تعالیٰ اس کیو تی ایمان چھو مطلوب تو تی ایمان یس موجود زمان سنس مسلمان چھو کن اللہ تعالیٰ اس چھو بدل قسطام ایمان مطلوب قرآن مقدس بڑھے اللہ تعالیٰ فرماؤں فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اِهْتَدَوْا یا میجا اللہ تعالیٰ فرماؤں آمِنُوا كَمَا آمَنَ النَّاسِ رب العالمین چھوٹوہی ونن تو اینیو ایمان رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہن پہ مگر سوچی چھو رب ونن کیوں ایمان اینیو آمِنُوا تمام الناس ایمان یوت تھئی یوت ایمان اس پہ بھی مل لوگ یا یوت ایمان اس کو نہ اسلافم یوت ایمان صحابہ کبا رضوان اللہ تعالی علیہم اجمعین تھئی ایمان سو ایمان چھڑا بس مطلوب صحابہ کیوں تھئی ایمان اس کفارن ہند بے اپنا طاقت بے اپنا قوت حقن صحابن ہند ایمان اس خوف زد گیرت کفارن ہند ظلم جبر حقن صحابن ہند اس پائے استقلال اس مز لگزش بود گیرت ابو ذری کی پاری رضی اللہ تعالی عنہ اس لوئی مشرکین و حرم پاک سند یوتا جاد لوئی ہس سوری جسم مبارک گو لوہ لوہان مگر ابو ذری غفاری رضی اللہ تعالی عنہن پنس ایمان اس سودا کرن رب چھو دپن یہ ایمان چھو میں مطلب یم تو یہ وینیو اج ہو چھو ایمان دارن سوچ معامل پیش نہ یہ تو سیرت مطالعہ کریو تو یہ لبیو مدنی زمان سندر چھو ایمان والن سوچ یہ معامل پیش ہوں تو یہ بھی صحابن ہند دور پہ تا ملک تا یم تے حق پرست ورت یم تے ایمان والے ورت یم تے ایمان دار ورت تمن سے چھو ہے معاملہ پیش ہو ابو ذر کی پاری اس رویو سورہ جسم مبارک گلو ہو لوہان مگر ان سے اس ایمان اس فرق ہے بین ابو ذر کی پاری سے اس ایمان اس پر گئی لغزش تو حضرت زنیرہ رضی اللہ خاتون اسن باوجود ابو جہل سندس ظلم و جبر اس پنن پان کرن پیش تاریخ شدوا دبن ابو جہل ان کو امس پر دود زیادہ ظلم یہ گئی بینائی نشتی محروم چشمن گو گاش چشمن گو گاش چشمن گئی بینائی مگر دلچن چشمن رود گاش باقی ایمان رود باقی ایمانی قوت ایمانی جذب رود باقی تتندر پین امسن تتندر پین کن قسم چکاں پارا زرس برابر آئین تتندر پارا مسلمانو صحابہ و زانن اگر ایمان محفوظ آس ایش رست گئی ایش کام آئی ایش کام آئی
هرگاه ایمان محفوظ است، هرگاه ایمان محفوظ است، سو انسان چو پرتکار نشمهرو، یس ایمان نشمهرو، سو چو پرت بلای نشمهرو، پرت رتن نشمهرو، تو چو انسان چو کائنات اندر زریل تخار، اوی کو صحابو یس ظلم برداشت، اوی کو صحابو یس ستم برداشت، اوی کو صحابو یم مصیبت برداشت، کیا جی تمہ سری زانن کامیابی تو کامرانی ہنگ راز چھو مزمرت ایمان اساندر، یعنی ایمان سلامت یعنی چھو پرت کانچی سلامت، یعنی ایمان سربن آس، یعنی ایمان اساندر کمزوری آس، تیل چھو پرت کانچی سلامت آسن باوجود دیگر محفوظ سو چھو سلامت تیل، لہذا کرت ایمان انم محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سن ذات مبارک اس یشو اہل ایمان پر گڑنیو خلق ایمان سوچ سوچ اہل ایمان پر دوی محق محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سگو اتباؤہ نبی محترم صلی اللہ علیہ وسلم سن مکمل اتباع کریں، مکمل اتباع کریں رسول اکرم صلی اللہ علیہ وسلم اہل ایمان پر چھو واجب نبی علیہ السلام سے زندگی بار کونسی پیر سے کونسی فقیر سے کونسی ملن سے کونسی امام سے کونسی مجتہد سے اتباع چھنو واجب، اتباع چھو واجب نبی محترم صلی اللہ تعالی علیہ وسلم اک شخصیتی بکائی رائچ امس متعلق ربن ون پانے در سورہ حشر وما آتاکم الرسول فخذوه وما نهاكم عنه فانتهوا واتقوا الله ان الله شديد العقاب ما آتاكم الرسول يتيديوني ون پیغمبر صلى الله عليه تريد يمنش كم معناه كرنو تمنش يوباز واتقوا الله رب العالمين اسكتوا ان الله شديد العقاب بيشك شو الله تعالى سكت سزا دين سورہ حشر کی آیت مبارک اچ ات کت پر دلالت کر اتباع چھ لازم اکس انسان سس یس خیر البش حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم پرت مسلمان مرگست پرت مسلمان زنی پیٹا اوہ یہ صحابہ ہر معامل اساندر نبی کائنات صلی اللہ علیہ وسلم سنز اتباع جا تمش پرت معامل اسم رسول رحمت صلی اللہ علیہ وسلم اسم اتباع جا وطن ساندر بین ساندر پکن سٹکن ساندر کنش چین ساندر معاملات دلاندر تجارت ساندر نکح ساندر گر زندگی ہند پرت معامل ساندر اس کے مکمل اتباع بجان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم رب چھ سورہ نساء ساندر من یطیع الرسول فقد اطاع اللہ یہ میرے رسول سنز اطاعت یہ میرے رسول سنز اتباع یہ میون رسول بنو پنو نمون پنو رول ما زنزو فقد اتا اللہ تنی کر اللہ تعالی سنز اطاعت سوی فقدق طریق اس یس طریق رب گوئی من یتی الرسول فقد اتا اللہ یہ رسول سنز اطاعت یہ رسول سنز اتباع تمی کر اللہ تعالیٰ سنید اوہ اے صحابہ ہر معاملہ صدر نبی علیہ السلام سنید اتباب جا سیرت کیا واقع عمر رضی اللہ تعالیٰ جلیل و قدر صحابی بخاری شریف پسندر چھو عمر رضی اللہ تعالیٰ نوس متلق آمد کی یمائے ایک دو ہجر اسود اس مزدی ان پتونی سے ہجر اسود والله اني لعالم انك حجر بش زانم تشك صرف توي لا تضر ولا تنفع نهيك من نفوات نهيك من نقصان كي ولولا عني رايت النبي استلمك فاستلمه والله شو سيوانا اگر مجھے بوسا شي دت محمد رسول الله صلى الله عليه وسلم ها كين دي هين بوس فاروق اعظم رضي الله تعالى ادوس جنتش كن
Sen de aynı bu bosa kırmızı bosa şiddet bu Muhammed Resulullah. Sonra kal, malana ve lirramın. En bu tarbavuk, yer amal karın keşi zorur. Ramal gayim saat, boğaç ya muattemir şu tavafi kudum kar, iptidai tavaf kar. Gönlükken tren çakran şu hoş deyiz deyiz bakar. Açış bana ramal kar. Faruk-i Azam radıyallahu anh şu parmağın yer amal karın keşi zorur. انما كنا راينا به المشركين رمى الراس مشركين حاول خط وقد اهلكهم الله الله تعالى هم كانوا مشركين هلاك وان كان ضروره تش مسلمان كره رمى مگر ان پتھر مو خبان ثم قال شيء صنعه مگر رمى كان چ سنت محمد رسول الله اور سنت راون چ فاروق اعظم سباسن سنت راون چھ پاور کے اعظم سنت یہ گئے دیوا تو ایسے معروف یہ ہے وہ پاور کے اعظم یہ لے مس ابو نور فیروزن شک میں مبارک اس خنجر لو فجر کے وقت فجر کی نماز اس پڑھنا ہو یہ پتھر اولاد نے پاور کے اعظم رضی اللہ عنہ گروات نو یہ ہوش سمول کرن کا الفاظ ہے میں کر سن نماز مکمل میں کلن والو میں کرا نماز مکمل یل ونہ آو تو انہاز کرو میں نماز مکمل فرمائے پڑھ دیو میں نماز مکمل کرنے این پت فرمائے نوجوان بلوئی ہو تمن کر نسیت پارو کے عظم رضی اللہ تعالی نوجوان آئے بلاؤنا یہ میل پارو کے عظم رضی اللہ تعالی عنہ اس کی شاید این پت لگی من نسیت کرنے پارو کے عظم رضی اللہ تعالی نوجوانو اندر پہ کس نوجوان اس کو نظر یہ بس اعزارو اس بڑو گنو اتنوت یہ من حالت اندر چھپارو کی عظم امس نوجوان اس وان ارپا یہ دارک نوجوانو نصیب کرو پت گوڑ سنبال سو پنن تہبن پنن تہبن خار گوڑو گوڑو گنو سوین تہبن پسند محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارپا یہ دارک گوڑ کر سپن تہ بندس یہ ہار گوڑو ہو گوڑو ہو ریاض آر تھون چھ سنت رسول اکرم صلی اللہ علیہ وسلم اور سنت اس کے اتنے خراب پر دی یہ شن پھارو کی عظم اس پاس ہے نبی رحمت صلی اللہ علیہ وسلم اس نے مکمل اتباع رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس نے مکمل اطاعت یہ شن ایمان پت دویم حق اہل ایمان لگا بلائی صحاب سیرت کتہ واقعہ کرو بیان ایمن اندر صحابن ہون انتہائی درجی چکتے بات چھتے حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ نو کرن بیان دپن دوہ بنیو شخص اوچ رسول اللہ صلی اللہ علیہ وسلم این شخص سوس اوچ اندر سن سن واج لگت مرد اس پر چھ اسلام کرن سن حرام خواتینم چھ اختیار تم ہیکن سن لوی مگر مردس پر چھ سن حرام مردس پر چھ ریشم حرام امس مردس وش نبی رحمت صلی اللہ علیہ وسلم سن سن انگوٹھی لوی سن سن واج لوی یہ واج کر نبر نبی علیہ السلام امس اتان دتا انجمس کر ہسی واج نبر ان پر لوی دو حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہ فرماون این پت آئی صحابہ این شخص سچ فرمائے اس گاستو نو یہ سن سن یہ وچ پنی گرواج نی دین پنی کوڑی دین یا کل سنن ہو تن باز رسمت یہ شخص لو قرض کر دے دو پہ ٹھیک ہو بت اللہ دی بہن پنی گرواج نی بت اللہ نی سن سن انگوٹھی سن سن وچ دی بہن پنی کوڑ مگر کیا تو مشن عبد تک محمد رسول اللہ یہ چیز اس نبی علیہ السلام دک دی یہ کہ چھ ممکن سترن بو واپس مدن پنی گرواج نیا پنی کو رہے یہ شن ممکن عدد دک محمد رسول اللہ چھ صحیح مسلم سندری ہوا اتبا مکمل رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ سال امت زوال چھ اچھ بڑھ وجہ یہ چھ دعوہ وارہن ایمان مگر یہ اتبا کس معاملہ سندر اس کے ہوند وطن بھی ہوند پاکن پکن کھون چون وچن چون سچن نبی علیہ السلام تو وسلام سے طریق مطابق
رسول رحمت صلی اللہ علیہ وسلم محبت رسول اللہ صلی اللہ علیہ وسلم محبت کرن یہ اہل ایمان پر فرض یہ واجب یہ محبت گھی اللہ تعالیٰ علاوہ باقی تمام مخلوق پر غالب آ یعنی تہ گھس نبی علیہ السلام ٹوٹ آس اللہ تعالیٰ پت ساری کھت زیادہ تہ گھس نبی علیہ السلام ٹوٹ آس عیال کھت زیادہ اولادوں کھت زیادہ گھر والوں کھت زیادہ پن پان کھت تس ٹوٹ آس محمد رسول اللہ سورہ احزاب پڑھو آیت نمبر 6 رب کے فرمان النبی اولا بالمؤمنین من انفسهم وازواجه امهات نبی صلی اللہ علیہ وسلم ذات مبارکہ اہل ایمان پن جان کھت زیادہ مقدم اور نبی علیہ السلام سن گھر واجن امت ماج اتھے پہ صحیح مسلم حدیث مبارک رسول اللہ صلی اللہ علیہ وسلم سے محبت کرن وول پزیور گو اس نبی علیہ السلام سے محبت کر یہ ام سند پزیور مومن صحابہ صحابہ پن قلب جگر سمجھن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تم ساری کھت زیادہ محبت نبی احمد صلی اللہ علیہ وسلم یوتا محبت اس تمہیں سے یوتا محبت رسول اللہ صلی اللہ علیہ وسلم سے تبرانی کے حوالے پر روایت اور عروہ بن زبیر رضی اللہ عنہ دپن یہ بدر سندر مشرقین ہند آبا و اجداد قتل سپد تہ پتہ بدرس مزے قریب ستھ مشرق قتل آئے کر ستھ آئے کود بنا یہ مشرقین ہند آبا و اجداد قتل سپدے بدر کس میدان یہ مشرقین روٹ اکہ دو یہ گرفتار حضرت خبیب بن عدی رضی اللہ انتقام نار اس دن کن پوٹ گھس کھانا مسلمان پسن اس بدل اس بجاو ہاو انتقام کی آگ انتقام کی نار یہ روٹ خبیب بن عدی رضی اللہ ام پتہ خبیب بن عدی واتنو کھوڑ پاس دو میں سے خبیب بن عدی رضی اللہ تعالی عنہ چتھو ہوئے شرط اگر اس سون یہ شرط مانک اس کرو سا آزاد خبیب بن عدی رضی اللہ تعالی عنہ فرمو تہن شرط کیا شو یہ مشرکین دو سون شرط اتحب ان محمد مکانک اے خبیب بن عدی رضی اللہ تعالی عنہ اتحب ان محمد مکانک سون میانی جائے گسن کے ساس محمد صلی اللہ علیہ وسلم یہ پاس کس پہ ون کے سشو سون آج جائے گسن کے ساس محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم خبیب بن عدی رضی اللہ تعالی عنہ دو جواب فقال لا والله العظیم یمنن والو رب العالمین سنچن قسم ہرگز نیرون میانی زبان نیرن نیم الفاظ یشو ممکنی میانی زبان نیرن نیم الفاظ فرموز کیا زیادہ دوبن بشوس نیم پسند کرن باس پن نیزگار سندر سکون سان بیت پائی مبارک اس کیا ایچ کونڈ محمد رسول اللہ علم بھی یشوس برداشت کرن بھی کٹ کر برداشت کرن میان جائے اس کے ساتھ سولی کٹ محمد صلی اللہ علیہ صلی اللہ علیہ وسلم یہی وہ محبت نبی علیہ السلام کی سے اچھتی شو محبت نبی کا نام سنتے ہی جھوم جاتے ہیں نبی کا نام سنتے ہی جھوم جاتے ہیں مگر نبی کا حکم سنتے ہی گھوم جاتے ہیں اچھتی شو نبی علیہ السلام سے محبت و دعویٰ مگر سون دعویٰ شو سے دعویٰ سامنے دعویٰ نے ابر چھکی دعویٰ نے ابر چھکی مگر تمنوز دعویٰ دعویٰ سوچ اس عمل تھے امام ابن کثیر چال بدایت و نہایت سندر اخلاق و دلچسپ بات امام ابن کثیر کرن بیان دبن بروایت سعد ابن ابی وقاص رضی اللہ عنہ دبن کبیلے بنو دینار چس خاتون اک یہ بہت ثابت بہت سندر چھت خبر مسلمانن گیا کہ اشتہ ہونی غلطی جب لے رمات اس پہ نبی علیہ الصلوۃ والسلام پنسہ تیر انداز تھی اجتہادی خطا گو تمن بہرحال کفار آئے واپس موکر مسلمان پہ حمل وارا مسلمان گئی شہید اور وارا مسلمان گئی زخمی زخمی ہو اندر اس محمد صلی اللہ علیہ وسلم
بلکہ آئی آفت پھلاو نکر نبی علیہ الصلوۃ والسلام کو شہید تتھ اس وجہ مصعب بن عمیر رضی اللہ تعالیٰ عنہ سے شکل مبارک ہو سلام رسول اللہ صلی اللہ علیہ وسلم سے شکل مبارک مصعب بن عمیر سو جھنڈا آتس ان مصعب بن عمیر کو شہید یم کے مشرکین میدان جہاد سندر اس تمو سم شاید پر شہید محمد صلی اللہ علیہ وسلم تمو کر احفا نبی علیہ السلام کو شہید رسول اللہ صلی اللہ علیہ وسلم کو زخمی واندے حالات میں انتہائی نازک انتہائی پیچی کے حالات ام پتہ اس اللہ تعالیٰ سن فضل تو عنایت کفار و مشرکین یہ مقصد ہے تو اس وامی تمو اس یہ مقصد ہے تو وامی کہ اس کر ہم مدینہ ریاست اسلامی ریاست تحسنہ سے کر ہم ختم بے کر ہم قتل محمد صلی اللہ علیہ وسلم تم گئی نہ پن نیمن مکو سے اندر کامیاب مدینہ کس ریاست سے کر اللہ تعالیٰ نے حفاظت پیغمبر صلی اللہ علیہ وسلم سے کر اللہ تعالیٰ نے حفاظت بہرحال یم سات یہ خبر پھیلے شہر مدین کے شہر کفار ہسا آئے واپس نمو کر مسلمان پہ حمل شہید سبت محمد صلی اللہ علیہ وسلم سعد بن ابی وقاص کرن بیان دپن قبیلے قبیلے بنو دینار چی خاتون یمس میدانی جہاد اندر خاندار تیوس یمس میدانی جہاد اندر بوئی تیوس یمس میدانی جہاد اندر مول تیوس خاندار بوئی کے تو مول دپن یہ کہ درائے یہ معلوم کرنے کیا واقعی سب در شہید محمد صلی اللہ علیہ وسلم یہ نیبر کن درائے اور رشو میدانی جہاد اندر صحابہ اے والے ام زخمی یہ لجمن پرسنے اے صحابہ اے میدانی جہاد کیوں شاہ سوارو ما فعل رسول اللہ میں وہ انتو نبی علیہ السلام اطلاع تیز خبر دی تو میں تم چھٹی یہ جماعت تج مانگنے تو ویسا ایک خاتمہ شن خبر نبی علیہ السلام اس نے تعلق مگر یہ شپاتا سو سنگول میدان جہاد سندر سو سب شہید یہ خاتم نج پڑھنے انہا للہ و انہا الیہ پچھنا برحمہ بیار جماعت وش یہ من تپرس ما فعل رسول اللہ میں وہ انتو نبی علیہ السلام سن شیش تم چھٹیر فرمان سو سی بوائی میدان جہاد سندر سو سب شہید نبی علیہ السلام اس مطلب چھا اس کے خبر ان پر ان اللہ و ان الیہ راجو برو پام پچ بیا جماعت وش یمن کے پرسن ما فعل رسول اللہ نبی علیہ السلام اس مطلب دی تو میں شیخ ان چھا ٹھیک فرم اس اچھن خبر مگر خاندار اسے میدان جہاد سے اندر سو سب شہید ان پر ان اللہ و ان الیہ راجعون ان برو پام پچ اور کچھ بیا جماعت یمن تو پرسن یمو ونس قالو خیرا یا ام فلان فرموزے خاتون مصب مصب آمد مصب اس پریشا نبی رحمت صلی اللہ علیہ وسلم چی خیر و آفیت سا یہ خاتون مجھون نیمت ارونی ہی حد آنزر آئے تو نے تو تام مانو نب تو تام کرو نب پس تو تام کرو نب بروس جو تام نب پنو چشمو ڈیشن محمد صلی اللہ علیہ وسلم اوہ اسنا سندر مشہی میں صحابہ دنس جماعت پکا یہ مشہی حصار بنوئے یہ من درمیان اچھن محمد رسول اللہ یہ نبی علیہ السلام اس کن نظر پین اس خاتونی این سج کے خنیر کل مصیبت بعد کا جلل شہید خاندار گو شہید یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم مگر تو شو صحیح سالم میں شو پرت کا مصیبت برداشت بشس پرت کا مصیبت پیس کرن خطر تیار کیا جی تو شو خیر و آفی انسان پرت کا مصیبت چھوٹانی خطر حلق یا رسول اللہ صلی اللہ علیہ محبت ترم حق ایمان پر اتباع پر محبت کرن محمد صلی اللہ علیہ وسلم یا صحابہ من محبت اشی محبت ایک دعوہ اشی قسم تام دون
جنڈ کھاڑن ڈیڑ کھاڑن وغیرہ اللہ اللہ سن دور سے مسلمانوں یہ محبت گس دل چھ گہرائی اندر آس یہ محبت گس مسلمان سندس وجود اندر آس ات محبت سن گس کنی قسم کا کمپرومائز آس ابو ہریرہ رضی اللہ عنہ سات ہجری مز نبی ایمان بارہ پت نبی ایمان مگر نبی علیہ الصلوۃ والسلام اس یوتا زیادہ محبت یوتا زیادہ عقید ابو ہریرہ اس معنی کرن بایا دپن اس یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یل میں تند سروے مبارک اس کن چ نظر پیون میں چ چشمن میلن ٹھنڈک میں چھ دلس میلن سکون میں چھ دلس میلن قرار مگر یل تن نانو چشمن چھ دور سمدن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم چشمن وز ٹھنڈک چھ گسن ختم دلک سکون تو دلک قرار چھمراو پتہ یل بہت بے چھ اس چھ تو میں چھ قرار ون واپس چشمن ٹھنڈک چھ واپس صحابہ محمد صبح ایوب انصاری سے محبت نبی علیہ الصلوۃ والسلام بھی ہن گھر مہمان بن گئے ابو ذر ابو ایوب انصاری رضی اللہ عنہ سنس غلام سن اے میں غلام یہ نبی علیہ السلام سے کھن چن کھاڑ سوز نظر تھا بانس تکن آس نبی علیہ الصلوۃ والسلام پن دست مبارک لاگ یا پن گوش مبارک لاگ غلام اس کر از انس تو کیا شو یہ زانت کر ابو ایوب انصاری رضی اللہ عنہ غلام سن یتن نبی علیہ السلام بانس پن مشت مبارک لاگی ہے تی لاگی ہے ابو ایوب انصاری تی بانس مشت مبارک اس محبت نبی کائنات صلی اللہ علیہ وسلم سن صحابہ کبار رضوان اللہ تعالی علیہ اجمعین بلال سے بات پر چھ اکثر زرا زرا بڑا مشہور ہے دبنی نبی علیہ السلام یہ دنیا انتقال کو یہ دنیا رحلت کر نبی علیہ السلام بلال رضی اللہ تعالی عنہ کر قصد دو من دن با آزانی اس کی بلال اس عزت دنو بلال اس خزر بجر دنو دراو یم دنیا من کش ضرورت بلال اس مسید خطر آزان دن ام پا دیر قریب بنی ابو بکر صدیق رضی اللہ دبن بلال اس صرف بدن رضی اللہ ام پا مون وقت کس قریب اس اجازت اس میں دی اجازت بگس ملک شام بکر سکونت میں تیتی اختیار ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دن ابتدا سندر اجازت کی مگر پتی ابو بکر صدیق اس نے باشو کی بلال چون کس طرح حالت اس پر پر مسئی بلال اگر چشو اجازت دے ان ابو بکر صدیق رضی اللہ تپن دراو بلال رضی اللہ عنہ دو من کی شام سکونت اختیار کرنا پر منز گزرے و آخری زوری کوتا مدت گزرے ایک دو پہ بلال اس خیال دو چھنا صلح بگس ہم مدینہ واپس بھئی مہا خوش خبر آپ پرسک مدین کے لوکن دبن بلال ان لوگ اونٹس پر سامان تو دراو اکیس دو اس دون دون یا ترین دون چون دون کرن سفر تو ووت مدینہ واپس یتھی مدین کے گلین اندر بلال آو چھن ساری مدین ایک لوگ جمع دوک مزدن رسول آو واپس صلی اللہ علیہ وسلم لوک آئی ساری دورن دورن وقت خلیفہ ہے وقت اس نے جب ایسے وقت کے خلیفہ ہے امیر المومنین رضی اللہ آج شی سون سوال سے سمند بلال اس تسی آزانہ دیتا یس آزان دیمان اس قدر وقت محمد صلی اللہ علیہ تم یاد گسن تازہ بلال اس من تسی آزانہ دیتا دبن بلال آب بلائی تھا بلال سورق ہے بلال آز دے آزان سوری چھی اتن تلی آز آزان لیکن بزرگ جوان سوری چھاز تمن نہ کرن بلال دے آزان بلال لوگ عرض کرن دے سے امیر المومنین کچھ اس معذرت کرن بحقین آزان دت بحقین آزان دت نبی علیہ السلام سے دنیا مزنیر پر پچھے میں آزان کوسی خطر بند تمس کرن بحقین آزان کوسی خطر دے امیر المومنین اندو اشو دائی حکم دیون توی دیو آزان برا بلالا مجبور کرن دبن بلال وہ کھڑا تہ جائی ات جائی سو آزان اوز دیون در وقت محمد صلی اللہ علیہ وسلم محبت چنتیہ حد در چک محبت بلال یہ کھڑا گو آزان لو جنین اللہ اکبر اللہ اکبر اشہد واللہ الہ الا اللہ یہ ایمان الفاضل پر بلال ہو دبن سوری مسجد چھوا در مسجد اندر یم شرکا چھ مسجد اندر یم صحابہ جمش
ییٚلہِ بِلال چھُ آزان دِوان سٲری صحابہ چھِ وَدان تِم پرٛٲنۍ یاد گٔے سٲری تازٕ صحابہ یِم نبی علیہ السلام تہٕ وسلام سٕنٛدِس وقتس منٛز تِم یاد ٲسۍ تِم سٲری یاد گٔے صحابن تازٕ صحابن آو سُہ سٲری برونٛہہ کُن نبی کاینات صلی اللہ علیہ وسلم سٕنٛدِس وقتس منٛز تِتھ پٲٹھۍ اوس بِلال آزان دِوان مسجِد نبی یَس اندر چھِ سٲری صحابہ وَدان بِلال ییٚلہِ آزان چھُ دِوان ییٚلہِ بِلال یِمن الفاظن پٮ۪ٹھ ووت اشہدُ ان محمد رسول اللہ بِلال یِم یِم الفاظ کٔرِ پننہِ زبٲنۍ گش آو بِلالس بِلال پیٚو پتھر تھوٚد آو تُلنہٕ دوٚپمس اے بِلال آزان دِ دوٚپُن بہٕ دِمہٕ نہٕ آزان مےٚ چھُنہٕ جسارت گژھان مےٚ چھُنہٕ جُرت گژھان بہٕ دِمہٕ آزان اے بِلال کیاہ دٔلیٖل دوٚپُن ییٚلہِ آزان وقتہِ محمد صلی اللہ علیہ وسلم مےٚ اوس برونٛہہ کَنہِ آسان محمد صلی اللہ علیہ وسلم بہٕ اوسُس یِم الفاظ پَران برونٛہہ کَنہِ اوسُم ژۄدٲیِم زوٗن آسان زَن تہِ تابنا آز چھُس بہٕ یِم الفاظ پَران مےٚ چھَنہٕ سۄ کیفیت برونٛہہ کَنہِ نظرِ گژھان صحابو مےٚ مہٕ کٔرِو مجبوٗر آزان دِنہٕ خٲطرٕ کیٚنٛہہ ہیٚکِو نہٕ آزان دِتھ بِلال رضی اللہ تعالیٰ عنہ محبت چِنت یِتھُے محبت گوٚژھ اَسہِ آسُن رسول اکرم نبی علیہ السلام سُنٛد ترٛیٚیِم حق محبت کرُن رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایمان اتباع محبت ژوٗرِم حق نبی علیہ السلام تو سلام سُنٛد حق غلبہ اسلام تہٕ جُدو جہدس اندر نبی علیہ السلام تو سلام سُنٛد حفاظت کرٕنۍ عزت و نامو سُنٛد دِفاع کرُن عزت و نامو سُہ چھِ حفاظت تمامن اہل ایمانن پٮ۪ٹھ چھُ یہِ واجب چوٗنٛکہِ رسول اللہ صلی اللہ علیہ وسلم سٕنٛدِ انتقال پتہٕ روٗد نہٕ ذاتہِ مُبارک کہِ حفاظتُک معاملہٕ باقٕے مگر وُنہِ تہِ چھِ کینٛہن اموٗرن پٮ۪ٹھ عمل کرٕنۍ پرٛٮ۪تھ مُسلمان مردس تہٕ زنہِ پٮ۪ٹھ پننہِ پننہِ استطاعت مُطابق واجب واجب مثلن قولن پھیلن نبی علیہ السلام سٕنٛز حمایت کرٕنۍ ییٚمِس یہِ وَنُن آسہِ سُہ تہِ وَنہِ دُشمَنَس آسہِ زور لگاوُن سُہ لگایہِ مگر مُسلمان اوس روزو اِنشاء اللہ یوٚتام جِسمَس اَندر اَسہِ جان چھُ باقٕے توٚتام روزو حِمایت کَران محمد رسول اللہ اَمہِ خٲطرٕ اگر اَسہِ پھاسہِ کوٗٹن تہِ کھالن أسۍ چھِ پھاسہِ کوٗٹن کھسنہٕ خٲطرٕ تَیار اَمہِ خٲطرٕ اگر أسۍ جیل بَرن أسۍ چھِ جیل اَژنہٕ خٲطرٕ تَیار اَمہِ خٲطرٕ اگر أسۍ زوٗچ قۄربٲنی پیٚیہِ دِنۍ أسۍ چھِ زوٗچ قۄربٲنی دِنہٕ خٲطرٕ تہِ مگر اَتھ معاملَس اَندر وَنہِ أسۍ کانٛہہ تُہۍ روٗزِو پَتھ مُسلمان اَتھ سِلسِلَس اَندر پَتھ روزَن وٲلۍ چھِ قولن پھیلن روزو أسۍ حِمایت کَرَن محمد صلی اللہ علیہ وسلمَس دُشمَنَس نِش یہِ کینٛژھا حربہٕ چھُ سُہ کٔرِن پَنُن حربہٕ استعمال مگر مُسلمان اَتھ سِلسِلَس اَندر کَمزوٗری ہاوَن وٲلۍ چھِ تُہۍ اَتھ سِلسِلَس اَندر گابرِو دَپِو أزکِس دورَس اَندر یِم حِمایت چھِ کَران محمد صلی اللہ علیہ وسلم تِمن سۭتۍ کیاہ بُرٕ سلوٗک چھُ یِوان کَرنہٕ تِمن سۭتۍ کوٗتاہ ظُلُم چھُ وَرتاونہٕ یِوان تِمن سۭتۍ کوٗتاہ جَبر چھُ وَرتاونہٕ یِوان ژوٗر ڈاکوٗ لُٹیر بدماش فراڈ قٕسمٕکۍ اِنسان تِم چھِ نَژان تِم چھِ یَتھ دُنیاہَس سٲر کَران یوٚت یَژھان تہٕ توٚت گژھِ یوٚت یَژھان تہٕ توٚت گژھان مگر یِم یَتھ دورَس منٛز سُہ پیغام ہیٚتھ وۄتھان سۄ دعوت ہیٚتھ وۄتھان یُس پیغام تہٕ دعوت اَسہِ کِش امانت ترٛٲوِتھ گوٚو امانت دار پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم تٔمِس پٮ۪ٹھ چھِ زٔمیٖن تان کَرنہٕ تٔمِس سۭتۍ چھِ زیادٕ تہِ کَرنہٕ سُہ چھُ مُختٔلِف اَندازٕ ہیرٕس کَرنہٕ مُسلمانو اَمہِ خٲطرٕ روٗزِو تُہۍ تَیار اَمہِ خٲطرٕ روٗزِو تۄہہِ تَیار اگر اَسہِ زوٗج قۄربٲنی تہِ پیٚیہِ وَللہ پیش کَرٕنۍ سۄ تہِ چھِ کَم أسۍ کَرو زوٗک نظران تہِ پیش مگر رسول اللہ صلی اللہ علیہ وسلم سُنٛد دامن ترٛاوُن نبی علیہ السلام سُنٛد مَنہج تہٕ طریٖقہٕ ترٛاوُن قولن پھیلن روزو رسول اللہ صلی اللہ علیہ وسلم سٕنٛز حمایت کَرٕنۍ یہِ چھُ واجب اَسہِ رسول اللہ صلی اللہ علیہ وسلم سٕنٛز مَدح خٲنی کَرٕنۍ یہِ چھُ واجب اَسہِ کُفارو مُشرِکینن ہٕنٛدِ طرفہٕ لگٲمٕتٮ۪ن اِلزامن ہُنٛد جواب دیُن یہِ چھُ واجب اَسہِ کُفار لگایَن مُختٔلِف قٕسمٕکۍ اِلزامات تِم دَپن پیغمبر اسلام چھُ دہشت گرد تِم دَپن پیغمبر اسلام چھُ نعوذ باللہ ثم نعوذ باللہ مجنون پاگل دیوان
سو شہوت پرست نعوذ باللہ یم الزامات ہن جواب دن شبات بس اور یم نبی علیہ السلام سن توہین تو گستاخی کرن تمن سوت اعلان چن کرن شبات بس تمن اعلان چن کرن شبات مسلمان کیا یہ استوری حق چھ علماء کرن بیان الذب عنه از گسوں رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس پر معاملہ صدر دفاع کرن و یم ساری کتھیں میں بیان کر قولن کلن حمایت کر کفار و مشرکین ان طرف لگے تن الزامات ان جواب نبی صلی اللہ علیہ وسلم سے مدد خونی کا توہین تو گستاخی کرن والے سے اعلان چن کر یم ساری کتھ چھ رسول اللہ صلی اللہ علیہ وسلم سے دفاع صدر شو صحابہ اس اوی پننے او جانو خود زیاد دفاع کر محمد صلی اللہ علیہ وسلم جنگ بدر کے موقع پر نبی علیہ السلام صحابہ جمع کر مشورہ خاطر صحابہ مشورہ دیو کیا کرو تب مقداد رضی اللہ تعالی عنہ پر عرض کر یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تو کیا اس مشورہ ہے تو کیا اس مشورہ ہے تو دیو حکم اگر تہند حکم آ سمندر لو وٹ اس لو سمندر تہ وٹ یا رسول اللہ تو کیاس موسیٰ علیہ السلام سندس قومس پہ تمو ون موسیٰ علیہ السلام اے موسیٰ تو چون رب لڑ تمو اندر ولاکن قاتل ان یمینک وان شمالک وبین یدیک وخلف اس لڑو تم دشنی طرف تہند کھوڑ طرف تہند برہم طرف تہند پتم طرف دیا رسول اللہ تو تام روز لڑن یوتام سان جسمن اندر جان چھ باقی یوتام اس آخری شاہ چھ باقی اس روز توتام لڑن تہ کیا چھ اس پرسن یا رسول اللہ تہ ورو اس کیا چھ کرن تہ کرنے خاطر تیار تہ ورو سمندرس لو ووٹ اس لو سمندرس غزوہ احد سمندر تہ کرو امی زندہ مثال پیش نبی علیہ السلام کو سلام سے دیہ کت پڑھ کو روایت کے اندر شام کے نبی علیہ السلام تک گڑا سندر تک کھڑا سندر لائن آئی صحابہ مندو مزوس حضرت طلحہ بن عبید اللہ رضی اللہ حضرت سعد بن ابی وقاص رضی اللہ یہ سفر بنی اپنی اس طلحہ بن عبید اللہ رضی اللہ تعالی عنہ شو ایک موقع پر عرض کر تو اس پر پر مسلم مبارک میں اس پیٹی مبارک قسمت کنی اور رسول اللہ جسم مبارک تکلیف تو تام روزو تے کفا کر یو تام سن جسم سندر جان چھپا پیا رسول اللہ سیرت پڑی ہوئی آج سے طلحہ بن عبید اللہ سو اس قریباً احد کس موقع پر جسم مبارک 70 تلواروں میں زخم بلکہ دفعہ آپ دست مبارک و بیاکاری گزرے گا امس پس کی کیا وہ بیاکار یہ دست مبارک دکن یہ میں دست مبارک چھ میں 30 تلواروں ہند وار ہو تو میں نبی علیہ السلام اس پر کرے ہے کوفہ ابو دجانہ رضی اللہ عنہ اللہ حکم صحابہ بل ابو دجانہ کے چون کفاروں پر تیرن ہوں برسات کر تیرن ہوں سے تم اس بار سے بکت پوٹ کر دے پائے دکن سے بیوڑ بچ پانوں پشت پانوں کفاروں میں دن تیرن کفار چھ تیر چلاون یم ساری تیر چھ پنس پشت مبارک اس پر رٹن ابو دجانہ رضی اللہ تعالی نبی علیہ السلام نے اس کے اک دیا نبی علیہ السلام تو سلام سن دفاع کرو یہ شو اہل ایمان پلس واجب شہر ایمان پلس ادھر پر دیا حق حق رسول اکرم صلی اللہ علیہ وسلم اخری حق کون سے حق ان ولی جمعہ سے کرو پتہ نہیں پہنچ سکتا نبی رحمت صلی اللہ علیہ وسلم اس کو جب حق اس کو ہیت میں النصر للدين نبی علیہ الصلوۃ والسلام سے دین کی نصرت تائم کی نشو اشاعت دین کی نصرت تائم کی نشو اشاعت خاطر پنی مال تو پنی جان سے جدو جہد کر پنی مال سے تو پنی جان سے جدو جہد کر دین کی نصرت بابت یہ شو مسلمان پر واجب ہو کر سورہ حدید یہ تو پڑھو رب فرمان ولی یعلم اللہ من ینصره ورسوله بالغیب ان اللہ قوی عزیز
اللہ تعالیٰ وچن یژان کہ کس بن تس تو تسندس رسولس معاون اللہ تعالیٰ تسندس رسولس معاون و مددگار بن گو کس بن رب سنس دینس تو رسول صلی اللہ علیہ وسلم دینس معاون و مددگار اچھ معاون و مددگار معاون و مددگار کس بن بنو مال آس ضرورت مال کرنا پیش جانک نظران پہ ضرورت جانک نظران تو گھو پیش اللہ تعالیٰ فرماؤں جاہد المشرکین باموالکم وانفسکم دین کی نصرت خاطر امکن شعشات خاطر بلو امک معاون و مددگار ہر اگر تو جہاد پہ کرو مشرکین سوئی جہاد تک پن مال سوئی پہ جہاد کرو مال سوئی کرو جان سوئی پہ جہاد کرو جان سوئی کرو زبان سوئی پہ جہاد کرو زبان سوئی کرو اور جہاد اس میں اگر تو زور تک پہ وہ بیش کرو پنن زور تک کر جاؤ صحاب مسلم مشہور روایت کو روایت کرو اختتام راوی حضرت انس بن مالک رضی اللہ عنہ دپن دوہا بنو اکھ جماعت سخت حاضر در خدمت رسول اللہ صلی اللہ علیہ وسلم یم لگ عرض کرنی انا ابعث معنا رجال يعلمون القران والسنه یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اشدو در اثر اپ پٹھا اسوت کے کو کہ صحابہ راوا مگر تم صحابہ ایمن قرآن مقدس علم آس ایمن سنت علم آس یم کرتو اس تراوا تاکہ یم دین سنس علاقہ سنس قرآن و سنت چ تعلیم نبی علیہ السلام نے یہ حضرت تڑا خوش ہوں دی جذبوش رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہا ان انصار اندر 70 انصار بلائے تھے تبعث الیہم 70 رجلا من الانصار 70 عظیم صحابہ نبی علیہ الصلوۃ والسلام بلائے مگر کم صحابہ امام مسلم کرن بیان یقال لهم القراء یمن اس قراء ونا قراء کیا جو اس فرق یقرؤون القران ويتدارسون بالليل ويتعلمون یمن اس بھولے اندر قران مقدس چاسن صرف تلاوت کر اور روت لے اندر اس قران مقدس لوکن ہشن تے ہشنا عظیم صحابہ اس 70 یہ میں 70 صحابہ کریم سے روان محمد صلی اللہ علیہ وسلم 70 صحابہ بین کی کیا صفت امام مسلم نے شیور مو دبن یہ میں تو ہلے ارت گسن پتہ سن اپ جمع کرے جس پر مسجد نبی صلی اللہ علیہ وسلم اگر کم مہمان آسے آسن مسافر آسے آسن تم سوسی اپ لگن وضو کرن خاطر ضرورت یہ میں وضو خاطر تے مسجد نبی صلی اللہ علیہ وسلم اپ تھون جمع کرے یہ تو ہوت نہیں کہ بیش تو ہلے گسن لکڑ چٹنی جنگل پتہ سن لکڑ چڑھ پتہ لکڑ بازر کن امہ پہ لکڑ رقم غریبن پہ خرچ کر اصحاب سبحان پہ خرچ کر امن اللہ تعالیٰ صفت دیتمت امن صحاب یہ 70 قرا کر نبی علیہ السلام یہ سے برابر یہ مت جمعہ سے روان گئی یہ وقت ایک جائے واقعہ اندر ام جمعہ سے اور یمن سے بوخی امن صحاب سے اور یہ 70 صحابہ شہید کرنے ایک سی موقع سے بیق وقت کریم 70 صحابہ شہید یلیم شہید آئے کرنا شہید صاحب جن برہم کریم و صحابو اللہ تعالیٰ تزہوا دعا کیا کر اللہم بلگ عنا نبینا اے رب سنس نبی صلی اللہ علیہ وسلم حضرت سانی شہادت شہاد اے رب ہی مکری دعا کس ہی مکری دعا کس مدس مدینہ ساندہ ہی مکری اس بدل کے امتام کرز اور بیت کرو کس تغہ دویزی رب سانی شہادت شہاد حضرت محمد صلی اللہ علیہ وسلم انا قد لقيناك ورضينا عنك ورضيك عنا يا رب اشي حالت اسم شهاده لبن كي اشي تروس رب ستروز يا سوس يم صحابه شكر شهاده ابراهيم الباس بن زبور يا رب شهاده بروشي اسمنا اشي تروس اشي كمان بوصلن بتروس مسلمان گھس رب سنس فوصلس پہ روز آس مسلمان گھس اللہ تعالیٰ سنس فوصلس پہ موہ موڑن وہ آس مسلمان گھس اللہ تعالیٰ سنس فوصلس پہ کل نہ سناون وہ آس بلکہ اس روز آس اللہ تعالیٰ سنس فوصلس پہ رب اشی تے روز اشی چونس فوصلس پہ روز مگر اشی دعا کرنو یا رشی والد ستروز دے سو دیس لما يموت شهيد وان دون صاحب صحابي يمسنا وصلت حرام رضي الله لما يلي الشهيد بصابوك نسيت كفار ونيزلوي يتوي بطر بزمين اسكي ام دس گريت پستو ورب الكعبة
دوپن کعب کس رب سند قسم بہ گوس کامیاب ہے کعب کس رب سند قسم بہ گوس کامیاب من دشمنان امس نزدیک دپ ث کت پن گو کامیاب ثے شریر کر ثے اس قتل کر دپن کئی دشمنان اسلامو مے چھ پتہ بہ گوس کامیاب ایم موجود میون یو ذول و بکار اسلام است پیغمبر اسلام صلی اللہ علیہ اول چھ دپ بہ گوس کامیاب اوے ون نہ رب سپس تو رب کا کام کس رب سن قسم بہ گوس کامیاب کیا ز میون ذول و بکار اسلام است میون ذول و بکار پیغمبر اسلام صلی اللہ علیہ اگر میں زاوتا سن ذول کے اسلام ضرورت سون زور اسلام بکار سون مال اسلام بکار نا گس نا سن ات سلسلہ سندر ات مس گس نا بے کن سات اسلام ہے مس مش قربانی کی ضرورت اس گس ما ان کس مش قربانی دے مست تیار ان کس مش قربانی ش سانو اسلام کی ابتدا پہ دے سو اس کی موش پن زون ہن نظران کو ابتدا پہ پیش اگر آز حق پرستن ان کس مش قربانی پہ پیش کرن اس گس ان خاطر تیار لہذا کرت پہ مایوس گس سن محترم مشفق استاد مولانا مشتاق احمد ویری حفظہ اللہ اللہ تعالیٰ کرنے سے پنے حفاظ اگر تم پابند سراسر آئے کرن اگر تم بند آئے کرن آج سلسلہ سندر کا سون مسلمان ہوئے اس پریشان گا سے حق پرستن ہوں چی یہاں نشان امام ابن تیمیہ سے لے کے شاہ اسماعیل شہید دہلوی رحمت اللہ علیہ شاہ اسماعیل شہید سے لے کے مولانا شوکت رحمت اللہ علیہ تک اس جماعت نے ہمیشہ ایسی قربانیاں پیش کی ہے اور یہ جماعت آئندہ بھی ایسی قربانیاں پیش کرنے کے لیے تیار ہے انشاءاللہ حق کے لیے ہم اپنی جان کی بازی لگانے کو تیار ہیں اگر مولانا مشتاق احمد ویری رات پابند سلاسل کرنے یہ کوئی نئی بات نہیں ہے یہ معاملہ تو احمد بن حنبل کے ساتھ پیش آئے یہ معاملہ تو امام مالک کے ساتھ پیش آیا یہ معاملہ امام ابو حنیفہ کے ساتھ پیش آیا یہ معاملہ امام احمد ابن حنبل کے ساتھ پیش آیا یہ معاملہ امام شافعی کے ساتھ پیش آیا یہ معاملہ امام ابن تیمیہ کے ساتھ پیش آیا امام ابن تیمیہ گزرے ہو جیلس مزی سورہ نجم پڑھن پڑھن امام شافعی سے قتل منسوب بنے ہو لکر ہن قتل امام مالک کھوڑو خرس امام مالک آؤ خرس کارن امام احمد ابن حنبل صاحب کی دخ چوب دین دین کس نشر و اشاعت ساندر دین اک معاون و مددگار بننس پہ دپن اگر حسنس دی تی چوب دی مہا وز دی ماری ہے یہ چوب امام احمد ابن حنبل اس دین قریباً قریباً گزار امام ابو حنیفہ پندہ ہو رہی جی اللہ ساندر کیسا حال اگر آز دی ایک امام رپیش یا مسلمان آج پہ مایوز اس میں خطر اس پہ اللہ تعالیٰ دعا کرن بے پہ صبر اس قوم ہے استقامت اس قوم ہے جذبات پاسن گا سن کی ان جماعت اس روزو جڑے جماعت کے پروگرام اس روزو جڑے ان ذمہ دار اس روزو جڑے اللہ تعالیٰ ہائے دین و دنیا بہار یا جماعت اس اللہ تعالیٰ ہائے علاقہ اس دین و دنیا بہار آمین یا رب العالمین واخر دعوانا الحمدللہ رب العالمین الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور انفسنا من سيئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له اشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله اللهم صل على سيدنا محمد صلى الله عليه وسلم واجعلنا منهم افضل من خضر دين سيدنا محمد صلى الله عليه وسلم ولا تجعلنا منهم تعبد عباد الله رحمكم الله ان الله يامر بالعدل والانسان وايتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون وذكر الله اكبر والله يعلم ما تصنعون حضر مامور صاحب دوارا صاحب سوال دعا خدا درخواست کو نبر کے لیے ایک من برادر